محمد انصر عباس۔ تہاݙا علاقہ، جگہ؟ جی، واہ پتافی، مظفر گڑھ۔ اے ساݙے چھوٹے بھائی ہن، مظفر گڑھ توں تشریف گھن آئن۔ اتھوں دا موسم کیویں لڳے؟ ٻہوں پیارا خوبصورت موسم ہے۔ سڄݨ، میں تہاکوں بالکل ہی سرائیکی زبان دے وچ، اپݨی ماء ٻولی دے وچ سرائیکی زبان دا ہک تہاݙے کولوں جمع نفی دا پچھساں۔ میں وی میٹرک میری تعلیم ہے، امید کرنا ݙو چار تہاݙے وی پڑھیاں ہوسن، تساں میکوں اوندا جواب ݙیسو۔ اوندا سوچ سمجھ کے جواب ݙیسو۔ میں سرائیکی اچ الویساں ویندا، اونکوں سارے ذہن بݨا کے ݙسیسو ویندے۔ سوال میݙا سݨسو دوستو، سوال میݙا سݨسو، اوندا سوکھا تے آسان طریقہ ہے، تساں اوندی گݨتی ترتیب کریندے ویسو، میکوں جواب ݙیسو۔ بالکل فی بندے کوں 10 منٹ دا سوچݨ the time ہوسی، 15 منٹ دا ہوسی، گھنٹے دا ہوسی۔ نہیں، سڄݨو، کہ ݙو ہوون چوہی دے ٻچے۔ سرائیکی چوہی، ݙو ہوون چوہی دے ٻچے، ݙو ہوون ڳیلڑی دے ٻچے، ککڑ پیر کولوں منڈی ہووے، ݙو ہوون بھولڑی دے ٻچے، انہیں سارے دے پیر چوکھے تھیسن؟ انہیں دے 2، 4، 6، 8، 10۔ ڳݨ ڳݨ تے ݙسݨا ونڄ۔ ݙو چوہی دے ٻچے۔ ݙو چوہی دے ٻچے، اٹھ ایندے تھی ڳئے۔ ٹھیک ہے۔ ہک ککڑ ہے، ݙوہیں پیر کائنی۔ ہک پیر کولوں منڈی ہے، ٹھیک ہے۔ ݙو ڳیلڑی دے ٻچے ہن۔ ݙو ڳیلڑی دے ٻچے ہن۔ 8، 8، 16 تے ہک 17، ککڑ دا ہک پیر ہے، 17 تھی ڳئے۔ ٹھیک۔ باقی؟ میں تقریباً اتنا تک آکھیا۔ بس 17۔ میݙے پیارے بھرا نے سوہݨا تے سمولا جواب ݙتے۔ سارے سڄݨو، اساں سرائیکی بیلٹ وچ رہݨ والے ہیں، ڈی جی خان، مظفر گڑھ، ملتان، لیہ۔ ملک فرحان، واہ پتافی دے علاقے وچ، میں پتافی بلوچ تھے۔ اے واہ پتافی دے علاقے چوں ہن۔ ملک فرحان صاحب تشریف گھن آئن فورٹ منرو دی دھرتی دے اتے۔ تساں اگر تہاݙے کولوں ہک پنج ایسے شہر وستیاں ݙسیسو جیندے نال کوٹلہ، لفظ کوٹلہ نہ تھی ہووے۔ کوٹلہ۔ جیویں فرض کیتا میں جیویں ݙس سڳداں کوٹلہ نصیر ہک قصبے دا، شہر دا علاقہ ہے۔ ایندے نال باقی چار ٻئے چ تساں کولوں، اے تیرے واسطے آسانی ہے۔ کوٹلہ احمد خان، کوٹلہ مغلان، کوٹلہ نصیر خان، کوٹلہ ہیبت خان، کوٹلہ گانا خان، کوٹلہ لانا خان۔ اچھا، ہک ایسا شہر ݙسو جیندے پہلے ݙو حرف کٹ گھنو، باقی جیڑھے وچ حرف بچدے پئے ہوندن، او ہک پرندے دا ناں بݨدے پئے۔ پہلے اوندے ݙو حرف، ہک شہر ایسا ہے جیندے پہلے ݙو حرف کٹ گھنو، باقی بچدے اوندے ترائے حرف، او ہک خوبصورت پرندے دا ناں بݨدے، اوں شہر دا ناں چا ݙسو۔ چلو۔ لاہور۔ اٹھ دا ناں ہی نہیں بݨدا اتھاں۔ کہیں سڄݨ کوندا ہوئے۔ ساݙے کٹھے جناب بیرمانی فیملی نال تعلق رکھدے، چوٹی زرین دا واسی ہے۔ ایں سڄݨ کولوں پچھدوں کہ او کیڑھا شہر ہے جیندے پہلے ݙو حرف کٹ گھنو، باقی جیڑھے ترائے حرف بچسن، او ہک خوبصورت پرندے دا ناں بݨسی، اوں شہر دا ناں چا ݙسے۔ پرندہ مور ہے کشمور، اوکوں شہر کشمور ہے۔ گڈ۔ دوستو سے ڈھیر سارا تاڑیاں۔ اچھا، میر اختر صاحب، میکوں اے ݙسو کہ جیڑھے شہر دے نال آخر اچ آباد لفظ آ ونڄے، اونجھے تساں چار توں پنج شہر ݙس ݙیسو، آباد آخر اچ آ ونڄے۔ الہ آباد۔ حیدرآباد۔ حیدرآباد۔ ݙو۔ کتنی ݙسݨا؟ پنج ݙسو۔ پتہ نہ مینوں، بس اوہے ݙس چار کر۔ الہ آباد تھی ڳیا، ٻیا ݙسو۔ فیصل آباد تھی ڳیا۔ فیصل آباد تھی ڳیا۔ آباد تھی ڳیا، آباد تھی ڳیا، محمد آباد تھی ڳیا، فاضل آباد تھی ڳیا۔ ایویں آباد نہیں، شہر جیڑھے ہوون۔ تے اصغر گرمانی دی ہک غزل کوں جیڑھی پیروڈی کیتی ہے میں، اوندے کھلاوݨ واسطے ولا اوندی کاپی کوں بھن ڈھا کیتی ہے میں، او جناب دی بارگاہ اچ۔ بالخصوص میں مظفر گڑھ دے سارے سڄݨیں واسطے، او ہے کہ میݙے پئے کوں چوکھی دیر اے۔ جیو، جیو۔ میݙے پئے کوں چوکھی دیر اے، اے نہ ٻئے کوں چوکھی دیر اے۔ علی موچی مورچہ سٹ ڳئے، رمضو دائے کوں چوکھی دیر اے۔ واہ۔ فرمائشاں۔ علی موچی مورچہ سٹ ڳئے، رمضو دائے کوں چوکھی دیر اے۔ بشکݨ دا وی کجھ کجھ روح اے، سختی چائے کوں چوکھی دیر اے۔ او ہمسایہ سݨدیں بھڄ ڳئے، ایں ہمسائے کوں چوکھی دیر اے۔ او ہمسایہ سݨدیں بھڄ ڳئے، ایں ہمسائے کوں چوکھی دیر اے۔ غیریں دا وی بھوڳ میں بھوڳے، چاچے ڄائے کوں چوکھی دیر اے۔ غیریں دا وی بھوڳ میں بھوڳے، چاچے ڄائے کوں چوکھی دیر اے۔ سر تے پوہ دی رات ہے عبرت، ݙیر ݙیوائے کوں چوکھی دیر اے۔ میݙے پئے کوں چوکھی دیر اے۔ اے نا، میݙا دل آہدے میں کہ امان اللہ ارشد دا ہک بند میں اپݨا جیویں کھلاوݨ واسطے کیتے می، او ݙیکھسو کہ ساݙی سیت اچ مار لکھی جو ہئی، اساں نکل ونڄݨ دے وس مارے۔ ذرا ساہی چاوݨ ݙیو ساکوں، ݙیو پاݨی ساکوں تس مارے۔ جیڑھا سوٹا سوہرے مارݨا ہا، او سوٹا سالے کھس مارے۔ ݙوہیں پھس ڳیوں عبرت سوہریں وچ، کوں رن مارے، میکوں سس مارے۔ گھر گھر اے، بھانویں جو تھیوے، دربان کوں کیا ہے کیوں روندے؟ بھانویں جیندے تن ݙیوں قبریں وچ، غستان کوں کیا ہے کیوں روندے؟ چلو کھلے کھنداں میں کھنداں، مہمان کوں کیا ہے کیوں روندے؟ چلو عبرت چھوہر تاں رو ݙیندن، ایں جوان کوں کیا ہے کیوں روندے؟ زبردست، سوہا مار دے جیڑھی نہ منے نا۔ میں میݙی پھوت دا پھوکا، احمد خان طارق the credit ݙیکھسو، میں اوندے ݙوہڑے کوں کیویں کلٹی ماریا ہا کہ میݙی پھوت دا پھوکا ایں نکھتے، ڳئی ہر شے بھل ہک جھٹکے وچ۔ مینہ ݙانگیں دا میݙے سر تے ہا، سر بھیڑ کٹیونے مٹکے وچ۔ ہوندی ہر کوں عزت پیاری ہے، ریہے خیال ہکو ہی سٹکے وچ۔ ہتھ ݙوہیں عبرت رجھ ڳئے ہن، ہک منجھلے وچ ٻیا پٹکے وچ۔ زبردست، زبردست، زبردست۔ سڄݨو، تساں ٻہوں خوبصورت زرخیز دھرتی دے واسی ہو۔ اگر تساں جو کہیں سڄݨ دا جی چاہے تے ہک ادھ تساں بند کلام کہیں اچھے شعر دا، ہک نواں شعر آیا ودے، گھر ونڄ ڳیا نے، اے نہ سݨیسو؟ مرشد میݙا تاں نہیں، او ہک ظہیر مہروی صاحب دا ہے۔ ظہیر مہروی، کہ میݙے کولوں اوندی اے غزل نہیں، بلکہ اوندی غزل میݙے کول ٻی کھڑی ہے، میں اوکوں کئی زمانے لکھیا، میں نیٹ تے چھوڑی ہئی۔ او ہا کہ او کوئی ناں شاں پچھیندا تاں ہے، تھی سڳدے متاں ظہیر آیا ہووے۔ میں اوندی اے غزل بݨی ہئی۔ جی، جی۔ میں کیڑھے رنگ اچ پیش کیتی ہئی کہ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ ہاں دے ہیݨے دی رت خوف پیندا تاں ہے۔ اوئے تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ تھی سڳدے، بھروانی صاحب، اختر تالپور صاحب، تھی سڳدے جلابیں دا ماریا ہووے، سٹ مارݨ توں پہلے سچیندا تاں ہے۔ اور چانہہ دی پیالی پلائی ہتھوں بھاڑا ݙتی۔ چانہہ دی پیالی پلائی ہتھوں بھاڑا ݙتی، چور ٻدھے کوں لحظہ کٹیندا تاں ہے۔ اور اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ اندے ویندے کوں نہ ڳیا اے ݙاڑھی کھڑے، بھا لڳے کوں ݙینہہ دا ٻدھیندا تاں ہے۔ بھا لڳے کوں ݙینہہ دا۔ اور تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے۔ تیݙے نیڑے ݙسا بھلا کون آ ٻہے، چلو ہفتے پچھوں چن ڈھویندا تاں ہے۔ ہوسی قسمت دا رن سوہرا ݙیسی ولا۔ رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ رلے یاریں دے ٹر کے ڄلیندا تاں ہے۔ پر سارے ٻالیں دیاں شکلاں ونو ون دیاں۔ وے مویا عبرت وی کجھ تیݙا تھیندا تاں ہے۔ بندہ بھڄ نہ سڳے، ہاں گھٹیندا تاں ہے۔ سڄݨ، میں آخری بند سݨا ݙیواں دوستیں کوں۔ حاجی صاحب، ہاں؟ تھوڑا ہی میں افتخار، اے ظہیر مہروی دی غزل ہے۔ جی، جی، اوریجنل میکوں نہیں، او میکوں نہیں نا۔ نہ، ایہو جیڑھا ہݨ کٹ میکوں اچھے، اوندی شاعری دے میکوں لفظ نہیں سمجھے۔ میں اوندی کاپی کیتی، او اچھا دوست ہے، ملاقاتیں ہن، سب کجھ ہن۔ بہرکیف، کیا فرمیندے پئے دوست؟ سڄݨو، میں، تھی سڳدے ممکن ہے تساں جو کوئی عاشق مزاج ہووے، میں تہاکوں عشق والا ݙوہڑا سݨا ݙیواں۔ سارے۔ میں چاہنداں کہ عبرت کوں کتنی محبت نال سݨدے ہوندے ہو، ہک تاڑی مار چھوڑیسو محبتیں دی۔ میں دھاہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ میں دھاہاں کرب دے ماریں دی، کہیں ٻال یتیم دی ٻاک ہاں۔ تصویر ہاں رل ڳئے قیس دی، میں تھل موئی دا حال ہلاک ہاں۔ کݙی سہرا کہیں دے ڳل دا ہاں، کݙی رلدی پیریں خاک ہاں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک ہاں۔ جیندے حال تے روہ وی رو ݙیندن، میں او عبرت غمناک ہاں۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن۔ توں ہاویں خوشیاں اݨ کھٹ ہن۔ ہݨ درد جدائی دا کھندا پئے، ݙکھ مار پلتھری ٻہہ تھیا ہے، ہک ویندا پئے ٻیا اندا۔ نہ قاصد آ کے دل جھلوائی، نہ کندھ تے کاں کوئی لندا پئے۔ جئیں ݙینہہ دا جانی چھوڑ ڳئیں، ہوں ݙینہہ دا چیتا بھندا پئے۔ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی، تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نہیں کیتی۔ میݙے پیار کوں چا بے مل کیتی، تیں ڈھول دیانت نہیں کیتی۔ توں عبرت میں تے کاوڑیا ہئیں، تیں غیر تے لعنت نہیں کیتی۔ جی سر، جی سر، استاد۔ شعر ولا پڑھسیں مرشد، شعر۔ توں ہاویں۔ تیݙی سک سرکار سلامت ہے، غفار خان بغلانی دی فرمان دے مطابق ولا بند کہ تیݙی سک سرکار سلامت ہے، تیݙی سک دی خیانت نہیں کیتی، تیݙی سک کوئی قید توں گھٹ نہ ہئی، تیں آن ضمانت نہیں کیتی، میݙے پیار کوں چا بے مل کیتی، تیں ڈھول دیانت نہیں کیتی، توں عبرت میں تے کاوڑیا ہئیں، تیں غیر تے لعنت نہیں کیتی۔ زبردست، زبردست۔ جی سر، جی سر، استاد۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ میں جیکوں چاہاں ملے، ممکن ہی نہیں۔ ہر فیصلہ جو ہتھ ہوندے ہے، ہر پیار نصیب وچ نہیں ہوندا۔ او کہیں دی سر آئی چا آندے، کوئی جرم غریب وچ نہیں ہوندا۔ ہے لفظ اینجھا جو نفرت ہے، ہر عیب رقیب وچ نہیں ہوندا۔ وے جیڑھا دور توں عبرت ݙسدا ہے، او لطف قریب وچ نہیں ہوندا۔ او لطف قریب وچ نہیں ہوندا۔ کہ میکوں روندا ݙیکھ کے چن آکھے، چپ تھیندی ہے۔ تسلیم بھائی، میکوں روندا ݙیکھ کے چن آکھے، چپ تھیندی ہے یا ول ماراں؟ سڄݨ دی سختی ݙیکھو، ساݙیاں برداشتاں ݙیکھو۔ واہ۔ میکوں روندا ݙیکھ کے چن آکھے، چپ تھیندی ہے یا ول ماراں، اینجھی مار مرݨ دی ݙیواں، میں تیکوں منہ تے چاٹاں جھل ماراں، تیکوں نہ جو ماراں، تیکوں نہ جو ماراں کیا لڳدی، وے دل آہدا ہے پل پل ماراں، تیݙی زندگی عبرت مک ڳئی ہے، تیکوں اڄ ماراں یا کل ماراں۔ ہر عاشق دے، آخری قطعہ ݙیکھسو۔ واہ۔ ہر عاشق دے ڳل لیرے ہوندن۔ عشق ماوݨے تے کپڑے لیرے پیسو۔ ہر عاشق دے ڳل لیرے ہوندن، مسک دے بدلے نیرے ہوندن، کھس گودڑیاں عبرت ساڑیاں نہ کر، گودڑیاں اندر ہیرے ہوندن۔ کہ تیݙی چال چکوری نہ بھلساں۔ میں سڄݨ کوں آکھیا، تیݙی چال چکوری نہ بھلساں، تیݙا رسݨا زوری نہ بھلساں، میں عبرت خود کوں بھل سڳداں، تیݙی I am sorry نہ بھلساں۔ اڳے کالے کالے چمکیلے بوچھݨ پیندے ہن، ستارے دار کالے۔ میکوں سختی چاتی، میں ہک سی ڈی موٹر سائیکل تے ودا ہمی، پنجویں موٹر سائیکل تے ہک او خاتون چڑھی ویندی، میں آکھیا، اللہ مالک ݙیہاڑی نہ کھنا، میں ایکوں ݙیکھ گھناں، زیارتاں کر گھناں، اکھیں ٹھار گھناں۔ میں اور رستے اچ ݙو چار کہیں بھیݙیں سڄݨیں دا لتاڑیاں، آخر کار اتھائیں پڄاں۔ ݙیکھاں کیا ݙیکھاں، ݙیکھاں تاں 70، 80 سال دی ملاٹت ماری ٻیٹھی، چمڑی تاں ہئی۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چمڑی بگی ہئی، اندروں بلا ݙیکھاں، جݙاں کول ہو ڳیا، اوندا ٻیڑے ݙیوݨ the time he تھی چکا ہا۔ گیم ٹھر ڳیا بھئی، پرو رستے اچ بھیݙاں ماریاں ہن۔ پچھے اتھائیں میں قطعہ لکھت، کیا لکھیم؟ پچھاڑ ہچھو اڳاڑ پئے کے۔ واہ واہ۔ جی وے۔ دھوکا کیتی۔ اڳاڑ ہوندا پئے کیتی۔ پچھاڑ ہچھو اڳاڑ پئے کے، کولے نرخ اچ کٻاڑ پئے کے، وے خوبصورت دھوکا عبرت رنگین جلد اچ کٻاڑ پئے کے۔ سڄݨو، آخری ویندے ویندے ہک قطعہ ݙیکھسو، بلکہ ہک ݙوہڑا سݨا ݙیواں سارے سڄݨیں کوں۔ بالخصوص میں بالکل جیڑھی شاعری وی کریندا کھڑاں، میں اپݨے پیارے بھرا مظفر گڑھ دے پتافی فیملی دے سارے سڄݨیں کوں سݨیندا کھڑاں۔ دوستو، کہ نہ مار توں، اے ہے تاں سخت، کہ نہ مار توں سیٹیاں سختی کوں، نہ ٹر توں رلے چھوہریں دے۔ واہ۔ چنڳے جوان، نہ مار توں سیٹیاں سختی کوں، نہ ٹر توں رلے چھوہریں دے۔ ہن سنڄے سنڄاں کر ݙیندن، کیا لاتھے پلے چھوہریں دے۔ ہیوی لاڳ بیماری لڳ ویسیا، نہ پھیویں ملے چھوہریں دے۔ او عبرت پکا مک ستے، جیڑھا آ ڳئے ولے چھوہریں دے۔ سڄݨو، محبتاں نیاز مندی، انشاءاللہ۔